Berdayakan otak kanan saat menghafal Kita akan belajar menghafal Hadis Arba'in bersama artinya Hadis nomor satu tentang dia لكل امرئ ما نواه فمن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله ومن كانت هجرته الى الله الى ما هَجَرَ اليه داري امراه الله أَنُوبَهُ ورسول رسول الله صلى الله عليه وسلم